deuxième exercice de la série ديالنا. Le premier exercice que خدمنا le raisonnement par récurrence. Aujourd'hui كما كتشوفوا عندنا deux questions et on va travailler par deux raisonnements. Voilà l'exercice, soit BC de R plus étoile, ils sont des réels strictement positifs. On pose que alpha est égal à A plus 1 sur B, bêta est égal à B plus 1 sur C, gamma est égal à C plus 1 sur A. La première question montre que alpha plus bêta plus gamma supérieur ou égal à 6. Donc, nous avons la première question. Donc, أول حاجة أنا تقدر تفكر فيها هي le raisonnement déductif عادي جدا. غتمشي تحسب alpha و bêta و gamma وتشوفهم واش supérieur ou égal à 6. ولكن واخا تمشي دير لاسون ديالو ما غتخرجلكش هاد 6 كاع، غتلقى واحد لو بروبليم. فمنين انا غادي نجيب هاد 6؟ سي بور سولا فين يكون عندك واحد ليليمون في لا بروبوزيسيون ديالك اللي ما تقدرش توصل ليه، احسن حاجه تفكر في لو ريزونمون باغ ايكيفالونس، حيت غتبدا من هادي نيت وغتبقى غادي. دونك ما غاديش تضطر انك تحصل على هاد 6، غتبقى غادي كتسامبليفي اكسيتيرا جوسكا تروفي واحد ليكسبرسيون اللي تكون لا ميم كو هادي، حيت غادي باغ ايكيفالونس. وهاديك الا عرفتيها واش فغي ولا فو غتعرف واش هادي الا فغي ou bien fausse. Voilà. Donc, وتقدر تفكر في l'absurde، حيت في l'absurde غتسيبوزي لو كونترير، يعني alpha plus bêta plus gamma inférieur strictement à 6 وغتبقى غادي. دونك l'absurde de l'équivalence باش زوينين هما انك كتبدا منك لا بروبوزيسيون اللي عطاوك. Très bien. Donc, حنا نبداو غير l'équivalence. Voilà. Donc, par équivalence, qu'est-ce que je vais faire? Je vais remplacer alpha et bêta et gamma par leurs expressions. Donc, alpha est égal à 1 plus A plus 1 sur B, plus B plus 1 sur C, plus C plus 1 sur A, bien sûr supérieur ou égal à 6. Qu'est-ce que je peux faire? Donc là, il dit A plus 1 sur A. Donc, كل وحدة نجيبها عند اختها باش نقدر نسامبليفي شي شوية. Donc A plus 1 sur A plus B. A plus 1 sur A, pourquoi pas نوحدو les dénominateurs. Donc on obtient A au carré plus 1. Et par analogie, بالتطابق نكملو هادو. supérieur ou égal à 6. Très bien. Donc, اش غنلاحظ A au carré plus 1. خاصني غير plus 2A ولا moins 2A تولي عندي identité remarquable اللي كنعرفها انا بوزيتيف. المهم نجربوا مع هاد الاحتماليه باش تولي انا عندي باغ اكزومبل moins 2A في النيميراتور. دونك يكفي انها تكون عندي هنايا moins 2. علاش moins 2؟ حيت فين غنجي نحط لو دينوميناتور دونك اللي هو A. Donc là, je vais obtenir A au carré plus 1 moins 2A. هذه هي identité remarquable. Et la même chose par analogie. Donc, c'est-à-dire on va dire moins 2, bien sûr, pour obtenir des identités remarquables. Le numérateur, je vois si on cherche. Donc, il s'agit de Rani, j'ai ajouté moins 2, mais j'ai ajouté moins 6. Faire le côté, donc je dois l'ajouter, ça fait le côté. 6 moins 6, ça fait 0. Ah, بدات شويه كتكمل ليا ليدي. ou bien تقدر تفهمها ديال نوتر مانيير بحال اللي شدينا 6 وفكناها عليهم موان 2. فوالا. دونك هنا اش غتعطيني؟ دينوميناتور كومان A كما قلنا هذه هي او كاري بلس 1 موان 2 زا اللي هي ايدونتيتي روماركابل A موان زا او كاري. Et par analogie, on va faire la même chose ici. D'abord, les identités remarquables, quelque chose au carré toujours positif. Elle est A ou B aussi de R plus étoile, ils sont strictement positifs. Bien sûr, ce sont les non nuls, et c'est un dénominateur. Donc, positif sur positif, ça fait positif plus un non positif plus un non positif. Donc, cela est positif. Et c'est vrai, elle est positive. Donc, la proposition, elle est vraie. Ou elle est par les équivalences. Il y a l'expression, elle est la même que cette expression. Elle n'est pas équivalence. Notre proposition est vraie. Voilà, qu'est-ce qu'on a la force de le raisonnement par équivalence. Ou alors, c'est que tu as des équivalences. Il y a des implications. Ou alors, donc, voilà. Je vais développer les identités remarquables. Après, on va faire les fractions. Après, tout simplement, on va les deux les côtés, on 6. On va faire la fraction, etc. Donc, tout simplement, on va remplacer les expressions par leurs valeurs. Et voilà, on a montré notre proposition. On passe maintenant à la deuxième question. En utilisant le raisonnement par absurde, donc on a fait le raisonnement. وفي الصراحه حتى في البروميير كيسيون كيما قلت لكم تقدروا تخدموا بلو ريزونمون باغ ابسيون. تو سامبلومون tu vas supposer le contraire يعني inférieur strictement à 6 وغتبقى غادي جوسكا تروفي لا كونتراديكسيون وغتلاحظ راسك غادي بلي ميم زيطاب. غير في الاخر غتخرج لك داك ليكسبرسيون اللي لقينا بوزيتيف نيجاتيف دونك كونتراديكسيون. فوالا
Mais d'abord, on montre que le max, donc ça veut dire quoi? Max, ça va c'est là, de alpha et delta également supérieur ou égal à 2. Je n'ai pas le max. On a des exemples pour le max. ديال 1 et 3 راه هو 3 يعني كتاخذ الماكسيموم كتاخذ لا فالور ماكسيمال كتاخذ لو بلو غران فوالا الماكس ديال موان 3 موان 4 1 بيان سور هو 1 كتاخذ لو بلو غران تري بيان الا قلت لك مثلا المين دابا المينيموم المينيمال دونك تو سامبلومون موان 3 موان 4 موان 5 بيان سور راه هو موان 5 لو بلو بوتي فوالا نقدروا نقولوا المين ولا لانف لانف اللي هو لانفيريور يعني لو بلو بوتي يعني لا ميم شوز تري بيان دابا كيقول لك الماكس ديال الفا وبيتا وغاما يعني الكبير فيهم راه سوبيريور ou égal à 2 raison par absurde on suppose le contraire voir le max inférieur strictement à 2 هنا كاين اللي كيلقى بروبليم باش يدير لا نيغاسيون مثلا كيقول لي هنا لا نيغاسيون راه ماشي هي هذه راه الماكس كما قلتي لنا قبيله راه لا نيغاسيون ديالها هي المين لانف دو الفا بلس بيتا بلس غاما وهنا عاد نقدروا نقولوا inférieur strictement à 2 ولكن هنا ما كنديروش حنا لا نيغاسيون بالمعنى الحرفي يعني كنبقاو شاك اليمون كنديرو لا نيغاسيون نو كنحاول نفهموا المعنى ابخي اون في لا نيغاسيون دو سونس واش متفاهم حاول تفهمها بهذه الطريقه عمر كبر من محمد ولا قدو لو كونطرا ديالها هي عمر صغر من محمد فوالا ماشي غادي تقول لي ليلى صغر من محمد دونك اش دخل ليلى واش متفاهم دونك حاول دائما تعطيها واحد ليماج في راسك وحاول دير دائما لا نيغاسيون لو سونس دونك هنا دابا غنطلق من هذا لو سيبوز جوسكا اوبتونير واحد لا كونتراديكسيون تري بيان هاد لا كونتراديكسيون معاش نقدر نلقاها هاد لا كونتراديكسيون سيغمون غنلقاها مع هادشي اللي بينت في لا بروميير كيسيون حيت ضروري ما غيكون ما بيناتهم واحد لا غولاسيون دونك لا كونتراديكسيون غنلقاها مع هاد لا دونيه دونك باش نقدر نلقى هاد لا كونتراديكسيون خصني نربط هاد الماكس هذا بالفا وبيتا وغاما كومون هنا غادي نقول لك بلي الفا راه انفيريور او ايغال على الماكس ديال الفا وبيتا وغاما غادي تقول لي كومون علاش نفترضوا بلي الماكس هو بيتا يعني بيتا هو الكبير فيهم دونك بيان سور بيتا غيكون سوبيريور على الفا تري بيان نفترضوا الماكس هو غاما دونك غاما هو الكبير فيهم بيان سور غاما غيكون سوبيريور على الفا نفترضوا الماكس كان هو الفا فوالا الفا راه او ايغال على الفا دونك عندنا هاد او ايغال تري بيان اي باغ انالوجي اون فو فير لا ميم شوز بور بيتا اي غاما فوالا لي 3 الا ما كانوش هما الماكس غادي يكونوا انفيريور ستريكتومون على الماكس والا كانوا هما الماكس راه او ايغال فوالا وحنا من السيبوز ديالنا عندنا بلي الماكس انفيريور ستريكتومون 2 دونك نقدروا نكتبوا فوالا دونك هنا بيان سور عندنا الاي بلي تو هاد لي بروبوزيسيون سون فري اون ميم طون تري بيان دابا كتبدا تبان لي الطريقه كيفاش نحصل على كونتراديكسيون يسيفي داجوتي هاد لي دو مع بعضياتهم باش تعطيني 6 غير باش نوصل ل 6 متفقين دونك باش ندير ما بيناتهم لاديسيون اول حاجه نقدر ندير لا لوا د لا ترانزيسيون يعني قانون التعدي دونك بويسكو الفا انفيريور على الماكس انفيريور ل c'est-à-dire الفا انفيريور à 2 donc ceci implique voilà alpha inférieur strictement à 2 يعني بحال اللي كنقزوا هاد الماكس فوالا سي كوريكت بيتا انفيريور strictement à 2 فوالا دونك هنايا غاما انفيريور strictement à 2 هنا غتقول لي علاش درتي بالضبط ستريكتومون تقدر دير حتى او ايغال حيت فوالا الا شفتيها دو سيت مانيير لا غادي تقول لي الفا انفيريور ستريكتومون 2 و لا ميم شوز بور بيتا ايغال الا شفتيها دو سيت مانيير لا غتقول لي الفا انفيريور او ايغال 2 يعني لا ميم شوز ولكن علاش درت ستريكتومون هانتوما غتشوفوا بور تروفي واحد لا كونتراديكسيون اللي هي تو سامبلومون مينتون دونك عندي لو اي دونك نقدر ندير ما بيناتهم l'addition, donc j'obtiens alpha plus delta plus gamma inférieur strictement à 6, ce qui est absurde, contradictoire avec la première question. Et nous savons que nous avons O égale, donc on va dire que O égale à 6, donc غتبقى داك الإمكانية ديال أنهم يكونوا كيساويو 6. C'est pour cela درنا strictement pour avoir une contradiction complète. Voilà, ceci est absurde, donc le suppose ديالنا elle est faux, par suite la proposition est vraie. Voilà, pas de la vidéo, je suis malheureusement par équivalence ou malheureusement par absurde. J'espère que vous avez bien compris et à la prochaine.